إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه والتابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. ثم أما بعد، محترم مسلما بيبوينين، السلام عليكم ورحمة الله وبركاته. هيار بعدي أجا منقلبر شلو تاريخ ربيع الثاني سدوشو ديور شاليش نبوي هجري مزي ونرالو دولويدي أونلاين مباشر مقر جمعية الدعوة والإرشاد وتوعية الجاليات بمكة المكرمة. يانا ترفتو أنا رسمني أجا حاضر لمده وقا أنا رسمني وقا سلسلة دراسر سلسلة شورو قريب الله بليوري دراسر سلسلة إيبا أولدي عقيدات دي توحيد سلسلة زبرنام أيدي سلسلة عقيدة كل مسلم من القرآن والسنة، يعني هر مسلمان عقيدة قرآن دي سنة الروشن مزي سلسلة المتعلق إن شاء الله تعالى بيان أيبو تولي كتاب إيبا أولدي الشيخ موريجيوغوي الشيخ العلامة محمد بن جميل زينو رحمه الله تعالى تاي سنة الخدمة غوريوري دنيا تيجيوغوي تاي يوغا كتاب لكل دي سؤال دي جواب قرآن الدليل حديث الدليل عقيدة المتعلق تولي كتاب إباري الحمد لله الروينجا زبان مزي أركان المسلمان الروينجا زبان مزي كتاب إباري فولا بار وقال اشتري غوريوري دنيا مزي سعودي عربر اجازت نامالو يري سباقي دي إبارة ترجمة قجدي الشيخ فضيلة الشيخ أبو جابر الأركاني حفظه الله تعالى كتاب إبارة ترجمة قجي ريشتري غوريوري رسمي طورو رسابة يري أجا دنيا شايوي تولي الحمد لله إبقى روانجا قوم الله بليوري إبقى إبازو ديوري شكي قرد دولي الحمد لله الله تعالى عرر وري بوت رحمة كل نازل قريبو تولي كتاب إباب مزي عرر درسو كل بودي تولي بشك الله سبحانه وتعالى إنسان الدي جنة ريف ويدا قجده صرف الله وحده لا شريك له هوري عبادت قريب الله هر إبر وري توحيد وري فكا قريب الله زينكي وري فرمي سورة الذاريات مزي وما خلقت الجن والإنس إلا ليعبدون. تفسير ابن كثير مزي ابن عباس رضي الله عنه آية المتعلق هيده خد اللي يوحدون يعني توحيد وري فكا قريب الله بوليوري توحيد ماني تمام عبادة الله وحده لا شريك له الله بوليوري صرف اكلا ثابت قران هر إبر فواتي خنوكي يوري شريك نقران زوديو إبا الله داكر في رستوليو هر زوديو إبا الله النبي الله تعالى يدفريدي بيجي رسول أوليو اندل خونو وليوليو اندل خونو دار علموليو زندل هاستيو بوك إبر خونو حالة مزي الله رفواتي عبادة مزي شريك قرين فري تولي توحيد تنكسيم توحيد ربوبية توحيد ألوهية توحيد أسماء والصفات تنين كسيم الله تعالى رور فكا قريب الله بولير الله تعالى يعرري فويدا قجدي زين نكري أنا مزكن شبا خد بعد علم ولا كل أهل علم كل يكل خد دي خد الله نبي رزق ديور خد فويدا نويتو خد أسمان الد زمين رو فويدا نويتو يهان قالوا تكن شبها بلكي أسمان زمين تمام مخلوقات إن فويدا قجدي صرف الله وحده لا شريك له رور توحيد رفكا قريب عبادة قريب الله بوليري تولي توحيد آرا كسو أجا إباشور قريب آگے فويل سبق توحيد أهمية التوحيد توحيد أهمية متعلق آرا كسو بيان قريم تولي الله سبحانه وتعالى آرا ديا قجي
মক্কা শরীফ মসজিদ রাখে তৌহিদের দে সুন্নতের দেশ মাঝে রাখে তোলে আরা কিছু তৌহিদর মাসাইল কুল শিখিয়রে এই মজন আমল করি তোলে কালা রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম لما بعث معاذا إلى اليمن قال له فليكن أول ما تدعوهم إليه شهادة أن لا إله إلا الله وفي رواية إلى أن يوحدوا الله متفق عليه هير بعد يعني الله سبحانه وتعالى بشك علم ربطره وعلم بشيء أهمية له زي علم الزرية الله تعالى روره إيمان الدي اعتقاد فكا أرز علم نوزانيلي نوشيكيلي هي بر عمل الله رهده قبول نويبو أر إيمان الدي عقيدة علم الزرية إنسان الجهالة أندرتو فو ایمان اور فورم مزه آئی فره ار حق رست زیان اسه هی انت فوزی فره ار الله تعالی ره کما حق سینی فره الله تعالی بعد ار خنو کی عبادت اور مستحق نو دے هی انو زانی فره عقیده علم الذریه انسان ایمان اور موزه دمیدا ار خومد ده بیشده هی انو فرق گری فره هی ان الله بولی هر انسان روره عقیده علم زانونن واجب ار خونو کامیابیت دیشنتی نای خونو مسلمانان وره حتی که عقیده ره بوزی وره مسلمان تو زندگی مزه عمل کرا فریبو ار عقیده العلم صحابه کرام رضوان الله عنهم اجمعین ار السلف الصالحین زندی لگوری عقیده ره بوجی هندی لگوری بوزی وره هی موزین عمل کرا فریبو تولی الله سبحانه و تعالی انبیاء کل رسول کل بجده إن بيأكلون الله وحده لا شريك له إكا دعوة دي بالله بوليوري صرف الله تعالى أكلا الله تعالى رفواتي خنوك يوري شريك غوري نفريبو الله تعالى صرف أكلا عبادت غرا فريبو أن خوي يانر دعوة دي بالله بوليوري دي ورأي دي زين كيوري الله سبحانه وتعالى فرميه ولقد بعثنا في كل أمة رسولا أن يعبدوا الله واجتنبوا الطاغوت يعني الله سبحانه وتعالى رسولك كل هر أمة مذهب جده وصرف الله وحده لا شريك له كلا عبادت غريب الله هر إبر فواتي خنو كيري شريك نغريب الله طاغوت كل أن چیز معبود كل أسده إن نورنا حق باطل خير إن تدور تايب الله تولي رسول الله صلى الله عليه وسلم زندگی روسالي رسول الله صلى الله عليه وسلم فول الشور مز دعوت ديده قولوا لا إله إلا الله تفلحوا جتم مز كفار قريش رضا ما غوري اور خود دکی تمہارا لا إله إلا الله الله وحده لا شريك له صرف عبادت مستحق دي ار إبا بعد خونو معبود ناي از دون معبود كل اسم بكلهم باطلين زتم مز ہوئے اترا خود هرر ادون معبود كل اسيدن تو کلا خود دنگی ان خويري بار بہت دل گوري اور بار گستاخی گجے ای بار باوت خطا کل ہوئے تل رسول الله صلى الله عليه وسلم تیج بصر 13 بصر فان مکہ شریف مزه دعوت دیده صرف توحید اور حکیا ان دل مدینہ شریف زیره ان احکام کل نازلی دو یا نرفوات فاتی و دو توحید اور اهتمام گجی تولی تیج بصرفان رسول الله صلی الله علیه وسلم توحید اور اهتمام گری اور توحید اور حکیا دعوت دیره دنیا تو گیو گوی دنیا تو موری گیو گوی تولی مورد وقتم مزد ہوئی دکی لعن الله اليهود والنصارى اتخذوا قبور انبيائهم مساجد يعني مورد ده وقت مز خود الله تعالی لعنت یهود ده نصارا روره ای طرح خود ترر انبیاء کل خبراره خود ادگاه بنایه مزار بنایه خود ورا سیو ار خبراری اندله هون مزار بنای با ات الله بولیوره توحید ر که دعوت دیرو ده الله تعالی نبی کریم صلی الله علیه و سلم الله ردی گیوگوی تولی اهرت توحید ر که بشابش اهتمام کرا فریبو زین کی الامام الالبانی رحمه الله یخویده التوحيد أولا يا دعاة الإسلام هذا توحيد ركا فولا شرم مزي دعوة دو يا دعاة الإسلام تولي آية كان من برطو تايوري وانا رر خطاب قريد دي فولا شرم مزي زين شريطر داعي وكلاسو عند الله مفكرين وكلاسو مثقفين وكلاسو طلاب علوم وكلاسو عند الله عرر مربي وكلاسو عند الله عوام وكلاسو بيأكلون عرت فولا شرم مزي توحيد ركا اهتمام قرا فريبو فولا شر التوحيد دعوة دي فريبو فولا شرم مزي توحيد مسائل وكل عرت بوزا فريبو توحيد علم كل شك شكي قرا فريبو تولي آرا
তৌহিদর আহমিয়ত বুঝি পারিম তৌহিদে আরার হইকা আমর গরদ দে কিয় তো মানা গরদ দে এই বুঝি পারিম এতাল্লাহ বলিও রে সাহাবা কিরামে খন্দিলা গরিয়রে জিন্দিগি গজ্জে তৌহিদর ইহতিমাম খন্দিলা গজ্জে আর হুদুম মানসে عندنا تابعين خندلا غرير اهتمام وجه تابع تابعين خندلا اهتمام وجه عندنا أئمة مجتهدين السلف الصالحين أجفجت علماء ربانيين وكلا سده إتلا خندلا توحيد الاهتمام غرير سنة الاهتمام غرير دنيا تيجي غوي عندنا غرير آرائز ديوره خاصة آرا أركان المسلمان روهينجا قوم مكة شريف التويا دنيا أول عالم مزه تويا زدون بوتره بارا آرا مسلمان كل عسي بيكونوا توحيد الاهتمام بشابشي غرابريبو يا مزه كشبهة خدوم منشه خده توحيد غري أنارا فرشاني وجه بيگونه منشره فرشاني غري بنه آرا مسلمان نونه آرا زودي مسلمان نويتام بوليوره آرا زودي اوره مسلمان نويتام بوليوره تولی آراره توحیدر اهتمام خلی هری تولی خودونه یان شوبا کل دیا آراره شوبا یان لوانا زیبو که الله ابراهیم علیه السلام ایبر شریکتی دارایی دوره ایبر فوانشوان شریکم مزه فوری بولو دارایی دوله خویه دکی و جنوبنی و بنی ان نعبد الاصنام یا الله آره ادی آر فوانشوان دوره آر ذریت دوره خود بود فوزا گوری بعد شریک گوری گرده اینو تو خود باسایو تولی ابراهیم علیه السلام هنو اینو تو دوره الله تعالی باسایه ایبر فوانشوان دوره باسایبو تولی به تو د دارایی دی شی که یده اندل الله سبحانه وتعالى رسول الله صلى الله عليه وسلم خطاب گوری هویده لئن اشركت لا يحبطن عملك ولا تكونن من الخاسرين ومحمد صلى الله عليه وسلم توجد شريك جدولي آر عبادت مزه عارف خونی که شریک جدوله تو ار عمل برباد ہو جائے بوئی تو خاسرین اور بتو تو گناری ہو یہ دیتا اور بتو تو با یان اللہ نبی خطاب کو جدے آر خطاب کو جدے الله আজ পর্যন্ত খুদম মুসলমান তো বহুত আকিদার মাসাইল মাঝে গলতিও কলতা আগিয়ে গই বৈদ্যরের রেজা জাদুগারের রেজা খাসন ফরাদের দিলে তাওয়াজ কল লটকার আজও পর্যন্ত যারা ফুরালো ইরে ইন লইরে ফরি থেকে তলি ইন বিয়া কুলন আকিদারে খতম করে দে চিজর ভিতরে দিলে বদফালি আছে দিলে আরো বহুত বহুত চিজক কল আছে ইনশাআল্লাহ সার মে আইবো আল্লাহ বলিও রে ও মোর মুরব্বিয়ল ওর মা বোনেনল ওর মফনল इन बियाकुलुन आरा तो तौहीदर एहतिमाम करा हरिबो हत्ता कि अल्लाह तालार नुसरत जियान आछे अल्लाह तालार रहमत जियान आछे अल्लाह तालार खास माइया जियान आछे अल्लाह तालार खास मदद जियान आछे यान आरार और नाजिल हफान तोले आरा तौहीद मजे फाक्का हई वजिद हइले अल्लाह ताला आरारे शिरिक करते बासाइबो सुन्नत मजे फाक्का मुत्ताबि हई वजिद हइले अल्लाह ताला आरारे हर बिदअत तु मनफुजत तु मनगरत तु आरार अल्लाह ताला बासाइबो तोले दुरम मजे अज्जा तौहीदर अहमियत मुख्तसर बाबते आय अनारार तो बयान करलाम अल्लाह ताला ये आरारे ये मोजन अमल करी बल्ला तौफीक दो आयत दे दरस मजे आयत दे सबक मजे इंशाअल्लाह ताआला तौहीद और फजीलत बयान करियम यार बादे किताबे बार मदमुन मजे गलियम इंशाअल्लाह ताआला तो अल्लाह सुब्हानाहु व ताआला ये आरा दे अनारा बियाकुनर गुनारे माफ गरोग इंदिले जदून आरार मुरब्बियो कल माँ बाप उगा करना उसी मुरी गई गई थरर गुनारी माफ गरोग तोले आरार दुनियार उमूर माइशियत दे निज़ामिया आरारे इन मजे अरसोई गरिदोग और आरार उमूरत दे आरार माल दौलत मजे फुंशो इंद मजे आरारे बरकत दोग आरारे जीन फुन्नी इन मजिन अमल करी बल्ला बोले तौफीक दोग हज़ा वल्लाहु अअलम व सल्लल्लाहु वसल्लम अला नबीना मुहम्मद।